Salam alaikum. Nous sommes aux pages 16, 17, 18 et 19 du livre de lecture français, première année moyenne. Donc, à la page 16, nous allons dire que nous allons la nominalisation. Nous allons voir le texte et à travers le texte, nous allons voir la nominalisation. À quoi servent les UDS? Les unités de dépistage et de suivi du ministère de la Santé, يعني وحدات المراقبة والفحص لوزارة الصحة, يراقبون الهيجين, كونترول الهيجين des établissements scolaires, يراقبون نظافة المؤسسات التربوية. Dépistent, suivent et prennent en charge les différentes affections comme les caries dentaires, les problèmes liés à la vue, l'asthme et le diabète. ياخذون بعين الاعتبار الامراض المختلفه في المدارس مثل تسوس الاسنان, نقص في النظر, الربو وامراض السكري. Elle s'occupe aussi de la vaccination. كذلك يعني يعملون على تطعيم الاطفال, de la vaccination des enfants. Tous ces efforts participent à l'amélioration de la santé des jeunes Algériens. كل هذه المجهودات تساعد على تطوير صحة الشباب الجزائري, les jeunes Algériens. منين استخرج هذا النص؟ المجاهد du 9 août 2012. هنا لا سورس, يعني كي نقول لكم شيخة لا سورس, كيلي لا سورس؟ هذه هي. والآن هنا ملاحظة بسيطة, عندكم UDS, وشنو هي؟ هي UDS, ce sont les initiales des trois mots, unité, dépistage, ministère, عفوا, et de suivi du ministère, de la santé. De la santé, voilà, de la santé. Donc, je vous donne l'SEA. Que signifie UDS? UDS signifie qu'on a les unités de dépistage et de suivi du ministère de la Santé. Bien. Quel est le rôle des UDS? Coche la bonne réponse. Organise des excursions pour les enfants. On va cocher faux. Il contrôle l'hygiène des établissements scolaires. On a fait nos, je vous vois. Contrôle l'hygiène des établissements scolaires. Mais là, oui, on va mettre oui. Prennent en charge différentes affections. Prennent en charge les différentes affections. Et d'un oui. Fabrique les vaccins. Il s'occupe aussi de la vaccination des enfants. Oui, il fabrique les vaccins pour les enfants. Nous allons voir le DAS. On a DAS, c'est la nominalisation. Je retiens. Certains noms, Batl Asma, sont construits à partir du radical d'un verbe plus un suffixe. Nachar. Batl Afal, Batl Asma, Afwan. تتكون من راديكال يعني مصدر فعل زائد لو سوفيكس زائد لو سوفيكس وشنو هو لو سوفيكس اسيون اج اومون يعني هادوما اضافات نضيفوهم في اخر الفعل باش نتحصلوا على الاسم يكون عندي فعل وانا نرجعو نحولو الى اسم مثلا اكزومبل فاكسيني سي ان فيرب دو بروميير جروب لاحظوا هنا هادو افعال سامبل تاع بروميير جروب واش نديرو نحو او ار يقعد لي مصدر الفعل هذا هو اللي تحدثوا عليه هنا قالوا لكم لو راديكال راديكال هو المصدر هاوليك لو راديكال نكتب لو راديكال ونزيدو له لو سوفيكس اللي يليق عليه ما كاش قاعده تقول لك هذا السوفيكس يجي على هذيك الكلمه هذاك يجي على هذيك الكلمه لا هاوليك لي سوفيكس وانتوما تشوفوا ا فورس دو لير ا فورس دو كونيتر لي مو تشوفوهم حتى الاستاذ مش راح يعطيكم كلمه اللي ما قريتوهاش في الكتاب ولا في القسم هنا عندي فاكسيني فاكسيناسيون زيد لها اسيون تولي اسيون هذه ماشي اتيون سي اسيون داكوغ
dépister, كيف كيف, هذا c'est un verbe, فعل, نحيلو ER, يبقى لي مصدر الفعل, نكتبو, نضيف له age, ويولي dépistage. Entraîner, la même chose, نحيلو ER, يقعد لي مصدر entraîne, entraînement. Contaminer, نحيلو ER, ندير action, tous les contaminations. Développer, نحيلو ER, نزيد له E moins, tous les عندي, le développement, التطور. نحو لا باج 17 هنا عندي اتمرن جو مونطرين هنا مقبل تحت في الصفحه 16 انترينمون تمرن جو مونطرين الفيرب سونطريني alors relis le verbe au nom qui lui correspond اربط الفعل بالاسم الذي يليق به هذه قائمه افعال سي دي فيرب وهذوما اسماء لان نون وانتوما تربطوا كل فعل مع اسم اللي يليق عليه بيان سور واش لاحظتوا حاجه برك ديروها هي انكم تبحثوا على مصدر الفعل كما شرحت لكم مقبل اذا قلنا نحو او ار يقعد لي لاف نبحث لاف كلمه اللي تبدا بلاف هايليك اذا لافاج نربط ديغابي لافي معناتها يغسلو بيان سور يغسلو ولافاج هي الغسيل اسم هنا عندي ديغابي ينزلق ديغابي ديغاباج الانزلاق اوبسيرفي يلاحظ اوبسيرفاسيون الملاحظه شارجي يستكلف هنا لو شارجمون سولاجي لو سولاجمون بون نشوفو ليكزيرسيس نيميرو 2 هذا فوالا دون سيت ليست دو مو ريبير لي انترو يعني هما الداخل لي راهم هنا داخل ما عندهمش علاقه بلا نوميناليزاسيون ما كانوش اصلهم فعل وحولناهم الى اسم هذوك هما الداخل وهذوك هما الاسماء اللي عندهم ما عندهمش علاقه مع هذه المجموعه تاع لي نو ورايحين نسطروا عليهم عندي ديكلاراسيون ولا اعلان ولا اخبار شي حاجه اون ديكلار ديكلاراسيون جات من لو فيرب ديكلاري اذا هذا سي ان نو اتونسيون حذاري اتونسيون هذه ما كانتش فعل اذا سطر عليها هذا داخل نيتواياج التنظيف كان نيتواي كان فعل نيتواي ورجعناه اسم ولا نيتواياج اذا سي ان نو اكسبلوراسيون الاكتشاف اكسبلوري اكسبلوراسيون كروازي كروازمون تقاطع اذا هادوما سي دي نو اوروزمون اوروزمون ما كانتش كانت ادجكتيف ما كانتش فعل قبل ما نحو كي نحو لها اوزمون تولي ادجكتيف تولي صفه اورو فرح Heureusement, ce n'est pas un nom, c'est, on va le souligner. C'est un adverbe. Hena, brossage, can brosser, et ou les brossage. Étonnement, can étonner, et ou les étonnement. Arrosage, can arroser, yesri, yesri. Arrosage, sari. Carrelage, carrelage, can carreler, tous les carrelages. Lavage, can laver, tous les lavages. و دوماج يا للاسف ما كانتش فعل الفعل تاع دوماج هو اون دوماجي كاين او ان اذا ليس بفعل اذا نشوفوا هنا اكزرسيس 3 مازال ما كملتش انا الاجابات دوك نكملهم نشوفوا هنا ترانسفورم لي فيرب اون نون حول الافعال وراهي الافعال هادو هما لي خلاصو او ان هادو اللي نحولوهم الى اسماء مفهوم هادو ها والباقي دوك نشوفو كيفاش اوبيري لو مالاد يعني دير له اوبيراسيون عمليه جراحيه اوبيري لو مالاد اوبيراسيون دو درت لكم نقاط ما كفاتنيش ما كان دو مالاد نيتواي اون بلاي يعني ينقي الجرح نيتواياج دون بلاي ريباسي دو لانج ريباساج دو لانج يا كي يعني نحدد تريتي ان باسيون traitement d'un patient se brosser les dents yarsilou l'asnan le brossage des dents ghasl l'asnan changer de classe le changement de la classe ranger sa chambre le rangement de sa chambre hospitaliser un enfant hospitalisation d'un enfant donc nkitbhom tchoufou l'ijabat
كتبت جيسبر كسي كلير. انا عندي عمليك شانجمون دو لا كلاس، شانجمون دو كلاس، رانجمون دو سا شامبر، هوسبيتاليزاسيون دان انفون. هكذا تقدروا تنقلوا الاجوبه، وجيسبر تكونوا فاهمين اولا، تفهموا ومن بعد تنقلوا الاجوبه. نشوفوا هنا مع بعض، هنا عندكم تانيك اون ليست دو فيرب كو فوز الي ترانسفورمي اون نون، تحولوهم الى اسماء وتحطوهم تحت الصور المناسبه. هنا عندكم ملاحظه، هادو هما لي فيرب سون اون اوردر، راهم مرتبين مع دي زيماج، اذا حولوهم فقط الى اسماء. عندي هنا utiliser يستعمل، utilisation du savon يستعمل الصابون السائل، le savon liquide. utilisation étaler étalage نحو ER نزيدو له age تولي étalage. laver يغسل نحي له ER نزيد له age وتولي lavage نرجعوها اسم. frotter يحكو frottement. rincer راهو يشلل يغسل. rinçage هنا rinçage attention ديروا لها la cd sinon نقراوها rincage d'accord سي هادي ديروا لها la cd تحتها باش تنطق rinçage. sécher ينشف séchage des mains. نروحوا الان لا page 18 هنا صفحه 18 عندكم une leçon de grammaire. الموضوع هو la phrase déclarative اللي هي الجمله الخبريه التي تخبرنا بمعلومه تعطينا une information يعني فراز ديكلاراتيف. نشوفوا الان النص ونفهموا الدرس. بروبليم دو سونتي اي انفورماسيون مشاكل الصحه والمعلومه. لو دكتور فلاح طبيب اسمه فلاح اكسبليك كو لانفورماسيون سور لي بروبليم دو سونتي دو اتر دوني دابور بار لي ميدسان. هذا قلنا الطبيب يشرح ان المعلومه التي تخص مشاكل الصحة يجب أن تعطى من طرف الأطباء. Les journalistes spécialisés doivent également informer les citoyens. حتى الصحفيين المخصصين يجب كذلك أن يعطوا المعلومة ليوصلوا المعلومة إلى المواطنين. L'école peut aussi jouer ce rôle. المدرسة كذلك تستطيع أن تلعب هذا الدور. Si on n'informe pas la population, إذا لم نخبر المجتمع، la prévention de certaines maladies ou épidémies sera difficile. يعني منع تطور هذه الأمراض الخطيرة سوف يصبح بالأمر الصعب. هنا عندكم ce petit paragraphe, il est retiré de l'université d'Oum El-Bouaqi. جبدوه من université أم البواقي، جامعة أم البواقي، d'après le docteur فلاح الأزهر في عام 2000. هذه c'est la source qui تقول لكم الأستاذة. La source qui trouve comme le titre, l'unwan, haoulik le titre. Problème de santé et information. On répond aux questions. Jawal as'ila li andhom alaqa bil nass. En dehors des médecins, qui doit informer les citoyens sur les risques d'épidémie? En dehors des médecins, yani min ghayr al atibba, man yajib alayhi an yukhbir al mwatinin bi makhatir al amrad. Narja'u al nass, shoufou al nass hna qulna les journalistes spécialisés doivent également informer les citoyens. هذا هو الجواب. L'école peut aussi jouer ce rôle. تقدروا تزيدوا حتى لهنا كوم، تقدروا توقفوا هنا. الان لي لا فراز سوليني دون لو تيكست دو كيل تيب دو فراز ساجيتيل. اقرا الجمله المسطره في النص وقل ما نوعها. كيل لو تيب دو سا فراز دو سيت فراز. L'école peut aussi jouer ce rôle. هادي راهي تخبرنا ان المدرسه كذلك تستطيع ان تلعب هذا الدور، يعني في اخبار التلاميذ بموضوع امراض يعني تنتشر حتنتشر ولا باش نحبسوها ونوقفوها. اذا هنا لا فراز سولينيه سي اون فراز ديكلاراتيف كي نوز انفورم، تعطينا اون انفورماسيون، راهي تعطينا في معلومه. اذا نقول لها سي اون فراز ديكلاراتيف. نشرح الدرس. جو روتيان احفظ. On utilise une phrase déclarative pour décaler, pour déclarer quelque chose. استعمل الجملة الخبرية لكي أخبر شيئا، raconter un événement لكي أحكي حادثة، ou pour donner son avis أو كي أعطي رأي. La phrase déclarative commence par une majuscule et se termine par un point.
الجملة الخبرية تبدأ بحرف ماجسكول كبير وتنتهي بنقطة. Pour affirmer quelque chose ou pour exprimer son accord, on utilise des phrases à la forme affirmative. Bon, لكي نثبت شيء أو نعطي رأينا بنعم son accord يعني je suis d'accord راني موافق نمد الموافقة تاعي أو on utilise عفوا نستعملوا الجمل الخبرية la phrase affirmative يعني affirmative هي déclarative مفهوم ما تخلطوش. Exemple, l'école peut aussi jouer ce rôle. Pour nier quelque chose, لكي أنفي شيئا أو j'exprime mon désaccord يعني نخبر الغير كيفاش نقولوا الغير موافق كيفاش نقولوا الرفض عفوا الرفض فوالا اون اوتيليز دي فراز على فورم نيجاتيف نستعملوا جمل تاع النفي منفيه. اكزامبل سي اون انفورم با لا بوبولاسيون لاحظوا باش نستعملوا الجمله المنفيه لازمنا نو والبا هادو هما الضروريين لازم يكونوا في الجمله المنفيه. La prévention de certaines maladies sera difficile. Pour passer de la forme affirmative à la forme négative, on peut utiliser les mots suivants. كي نحول جملة خبرية إلى جملة منفية يجب استعمال ne ولا un apostrophe. وقتاش ندير ne نديرها في جميع الحالات تاع النفي تاع الجملة المنفية و un apostrophe نديروها عندما يبدأ الفعل ب une voyelle. A, I, O, U, E, Y qui est une voyelle, نحي E هذه ونعوضها بالأبوستروف. دوك نشرح في الأمثلة. كيما هنا مثلا عندي أيمي، أيمي يبدا بالأ. مالا ما نقولش جو نو أم با، نقولو جو نام با. مالا نحي له الأ ونعوضها بأبوستروف. إذا باش نستعملو الجملة المنفية لا فورم نيجاتيف، لا فراز نيجاتيف، يجب استعمال نو زائد pas ou la ne plus ou la ne jamais ou la ne rien ou la ne personne. Je n'aime pas les sucreries. Je n'aime plus les sodas. Je n'ai jamais aimé les frites. Je n'aime rien à part les fruits. Je n'ai entendu personne. On va faire un petit là. Ta jumel manfiya. نروح الان للصفحه 19. Alors, هنا عندي recopie les phrases déclaratives. On peut les jumelles الخبريه en précisant si elles sont à la forme affirmative ou négative. تنقلوهم وتكتبوا هنا في الاخير جمله خبريه ولا affirmative ولا négative ولا منفيه. Chaque soir, nous prenons une douche. كل ليله ناخذ حمام. ما كانش حتى حاجه منفيه هنا. اذا on va dire que c'est une phrase affirmative. Il ne faut jamais arriver en retard à l'école. Il ne ne jamais ne jamais idem ne jamais قلنا تاع النفي اذا c'est une phrase négative. Il ne faut jamais arriver يجب ان لا نصل متاخرين الى المدرسه. Il n'oublie jamais son rendez-vous chez le dentiste. لا ينسى ابدا لا ينسى مالا هنا il n'oublie jamais un apostrophe jamais c'est une phrase négative. Ancêtre du savant de Marseille, le savant d'Alep est né en Syrie il y a plus de 3000 ans. هنا راهم يخبرونا برك على النوع تاع الصابون وين وقتاش وجد. يعني هنا نقولوا c'est une phrase affirmative. Nous devons nous brosser les dents d'après les dents après chaque repas. يجب ان نغسل اسناننا بعد كل وجبه. اذا هنا راهم يخبرونا on nous informe de l'importance de se laver de se brosser les dents affirmative. Mon petit frère fait sa toilette avant de prendre son petit déjeuner. أخي الصغير يغسل له قبل أن يأخذ فطور الصباح. أم يخبروني. إذن c'est une phrase affirmative. نشوف الأجوبة مع بعض. هنا درت لكم وصيت لكم أن والا. أ معناتها affirmative و أن معناتها negative. وانتم في كراسكم بيان سور تكتبوا affirmative negative. مفهوم affirmative negative وتبعوا فوالا شوفوا الأجوبة تاعكم إذا صحيح. Je vous l'exercice 2. Il répond à la forme négative en utilisant ne pas, ne plus, ne rien, ne jamais. استعملوا هادو ما باش نتحصلوا على جمله منفيه. عندي الجمله الاولى as-tu déjà eu une carie dentaire? Est-ce que هل كان عندك تسوس
الاسنان من قبل. ديجا كي نشوفو ديجا هادي راح نستعملو نو بلو ولا نو ريان ولا نو جامي، اخي مفهوم ما نستعملوش نو با. اذا هل كانت عندك تسوس من قبل؟ تقولوا لا لم يكن عندي ابدا. مالا نو جو ني جامي او دو كاري دونتير. هكذا جيسبر كو سي كلير. ام تو لي بروس ادون الكتريك؟ هل تحب فرشة الأسنان الإلكترونية؟ نو جو نيم با لي بروس ادون الكتريك. انا نسيت لي زاكسون. اسكو طون بيرفوم توجور؟ هل ابوك يدخن دائما؟ توجور كي نسيبو توجور نديرو نو بلو ولا نو جامي. نو مون بير نو فوم بلو. Peux-tu faire quelque chose pour moi? Quelque, كذلك نسيبو quelque chose ولا quelque تاني نستعملو ne rien ولا ne plus ولا ne jamais. Non, je ne peux rien faire pour toi. Avez-vous oublié de vous laver les mains? Non, je n'ai pas oublié de me laver les mains. Utilises-tu toujours le même savon? Toujours, elle est toujours, hop, malandero, ne plus ou ne jamais. Non, je n'utilise plus le même savon. مفهوم ان شاء الله تكونوا فهمتوا هنايا. نروحوا لا سويت. اون تي دون دو ديكسيونير استعمل يعني ديكسيونير سي تو فو تروفي اون ريبونس ولا دي فراز افيرماتيف ولا نيجاتيف كي اون رابور افيك لو لافاج دي مان. Tu as compris combien il est important de se laver les mains. الا قد فهمت كم هو مهم جدا غنتنظف الايدي. Explique à tes camarades et cherche les zoumalaïk que ne pas respecter ces règles de propreté est un risque pour la santé de tous. Utilise une phrase à la forme affirmative et une phrase à la forme négative ou jumla manfiya qui te répondent à أهمية نظافة الأيدي. Je vous ai ramené une petite proposition, un petit paragraphe. Pour notre santé physique, il ne faut pas, il ne faut pas oublier de nous laver les mains régulièrement. On doit se laver les mains pour se débarrasser des microbes. يعني هنا الجملة الأولى راهي منفية، الجملة الثانية راهي affirmative, déclarative, يعني خبرية. إذن ملاحظة بسيطة فقط نذكركم بلي نو والبا نو دائما يأتي قبل الفعل وبا يأتي دائما بعد الفعل. وهنا نكون وصلنا لنهاية الفيديو، إن شاء الله ما نكونش طويلة عليكم ثقيلة عليكم. ما تنسوش سيبو بلي ديولي لايك، واللي عنده درس معين مازال ما فهموش يكتب لي في التعليق نعاود ندير له درس سبيسيال في فيديو آخر. والسلام عليكم.